بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ابتدائی اردو قاعدے میں خوش آمدید۔ یہ ہماری اس کتاب کا آخری سبق ہے اور اس میں ہم حروف تہجی کے بعد اگلا کام شروع کریں گے، یعنی ہم ارکان سازی اور الفاظ سازی سیکھیں گے۔ سب سے پہلے ہے الف سے ارکان سازی، تو ذرا دیکھیے اور ان کو پڑھیے۔ بے الف با، ٹے الف تا، دا سا، یہ آپ کے سامنے تمام حروف اور ان سے بنائے ارکان ہیں۔ با، تا، دا، سا، پا، چا، ڈا، سا، تا، ہا، زا اور تا۔ ہم نے کیا کیا ہے؟ ہم نے ہر حرف سے آگے الف لگا کر اس کو آہ کر کے ادا کیا ہے۔ اس کے بعد سنیں اور بتائیں کہ ابو جان کی امی جان کو کیا کہتے ہیں؟ نانی، دادی یا خالہ؟ تو دادی کہتے ہیں۔ حروف سنیں اور انہیں ملا کر ارکان بنائیں۔ سین الف، سا، ہے الف، ہا۔ ہم سنتے کس کی مدد سے ہیں؟ کان کی مدد سے۔ حرف غین کی دوستی حروف علت الف سے کروائیں تو کون سا رکن بنے گا؟ غین الف غا۔ شاباش۔ اب ہم اس کی مشق کرتے ہیں۔ مشق میں ہمیں کیا کرنا ہے؟ دی ہوئی تصویریں غور سے دیکھنی ہے اور ان کے درست رکن کے گرد دائرہ لگانا ہے۔ تو پہلی تصویر میں ہے کان، گائے، تالا اور غار۔ شاباش۔ پھر ہمیں حرف ملا کر ارکان بنانے اور لکھنے ہیں۔ صاد الف سا، خے الف خا، ہے الف ہا اور آخر میں غا الف گا۔ اگلی سرگرمی دیکھیے، اس پر پینسل پھیریے۔ 3 حرفی الفاظ پڑھیں گے ہم جو الف سے بنتے ہیں۔ بے الف تے، بے الف با، تے بات، بات۔ اسی طرح بے الف پا، کاف پاک۔ دیکھتے ہیں ان کو پڑھ کے کیا ہے؟ شام، چاٹ، چاک، پاک، جاک، بات، صاف، کان، دال، جال، ناک، داغ۔ اب آپ ان کو خود سے پڑھیے۔ یہ ہیں 2 رکنی الفاظ۔ آپ نے ان تمام کو پڑھنا ہے، جیسے با جا، با بے الف با، جیم الف جا، با جا، پھر چا چا، پھر سا یا، پھر لا تا۔ یہ تمام 2 رکنی الفاظ ہیں، جیسے کہ آپ دیکھ بھی رہے ہیں۔ ہارا، نانا۔ ان کو پڑھیے اور پھر ان کی مشق کیجیے۔ سرگرمی کیا ہے؟ تصویر کے متعلقہ درست رکن سے ملانے ہیں ہم نے، جیسے پہلی تصویر میں کان، آخری میں تارا، پھر غار اور باجا۔ یہ ہے جی، ہم نے خالی جگہ میں درست حرف لکھنا ہے اور تصویر کا نام مکمل کرنا ہے، جیسے با با، با با۔ اسی طرح کار، یہ ہے کار۔ آگے بڑھتے ہیں۔ یہاں پر کیا آئے گا؟ تالا، تالے میں کون سا لفظ تھا؟ تے۔ یہ ہے مالا، مالا میں الف نہیں تھا تو ہم نے لفظ لکھے اور اس کو مکمل کیا۔ یہاں پر آپ کو ان حروف پر پینسل پھیر کر اس سرگرمی کو مکمل کرنا ہے۔ اگلا سوال، اگلی سرگرمی ہماری واؤ سے الفاظ سازی کی ہے۔ واؤ سے الفاظ سازی، جب ہم کسی بھی حرف کے ساتھ واؤ لگاتے ہیں تو وہ او کی آواز ادا کرتا ہے، جیسے بو، ٹے واؤ ٹو ہوتا ہے، جیسے یہ ڈال واؤ ڈو، پھر شو، چو، تو، رو، ٹو، دو، تو، رو۔ یہاں پر مختلف طرح سے نشاندہی اس لیے کی گئی ہے تاکہ آپ پہچان کر سکیں۔ آگے آتے ہیں، ان سوالوں کے جواب دیجئے۔ سنیں اور اس چیز کے نام پر تالی بجائیں جو گول ہوتی ہے۔ کیا قلم گول ہے؟ گیند گول ہے یا کتاب؟ تو گیند پر تالی بجائیں گے ہم۔ ارکان سنیں اور ان کے حروف الگ الگ کریں۔ او جو، این واؤ او، جیم واؤ جو۔ ٹیں ٹیں کس پرندے کی آواز ہے؟ بتائیے۔
तोते की। हमें बड़ों की बात गौर से सुननी चाहिए या शोर मचाना चाहिए? तो हमें गौर से उनकी बात सुननी चाहिए। 3 हरफी अल्फाज पढ़ते हैं। जैसे पहले देखिए, तोड़, तोड़, इसी तरह तोड़। क्या है जी? अब देखिए, सोच, टोक, मोड़, बोल, होश, शोर, लोग, नोट, तोल वगैरह। यहाँ पर हम 2 रुकनी अल्फाज पढ़ेंगे, जैसे बोला, बोला, बो 2 और ला, इसी तरह बोला। ये क्या है जी? तोला। फिर देखिए, बोला, फिर बोला, सोना, काटो, मोड़ो, डालो, जागो, यो, सोफा, जोड़ो। अब हम इसकी मश्क करते हैं। यहाँ हमने रुकन को मुतलका तस्वीर से मिलाने की सरगर्मी की है। अगली में हमें अरकान मिलाकर अल्फाज बनाने हैं, जैसे काटो, जैसे रोया, लोगो, होता, तोड़ा। अब आप भी अरकान मिलाकर अल्फाज बनाइए, फिर आप पेंसिल फेरकर इन हरूफ को लिखिए। अब हम ये से अल्फाज साजी पढ़ेंगे। ये से अल्फाज साजी में क्या है? बी, शी, ची, जी, टी, बी, जी, री, दी। अब आप इन सवालों के जवाब दीजिए। अरकान गौर से सुने और उनके हरूफ अलग अलग कीजिए। सीन छोटी ए सी, एन छोटी ए ई, नून छोटी ए नी। अब आपने हरूफ सुनने हैं और इन्हें मिलाकर रुकन बनाना है। गाफ ये गी, बे ये बी। अब बताइए, हर्फ तोए की दोस्ती अगर हम हरूफ इल्लत ये से करवाएं, छोटी ये से, तो क्या रुकन बनेगा? ती। शाबाश। पौधों की देखभाल कौन करता है? माली। आगे बढ़ते हैं, 2 रुकनी अल्फाज देखते हैं। बाजी, बाजी, चाबी, ताली, राजी, हाजी, काली, टोपी, आदि, डाली, खासी, दादी। आप इनको दोहराइए और फिर मश्क की तरफ आइए। सबसे पहले हमें तस्वीर से मुतलका दुरुस्त रुकन चुनकर नाम उसका मुकम्मल करना है। तो पहले है जी चाबी, बी को हम लिखकर चाबी लिखेंगे। फिर क्या है? फिर है रोटी, कापी, टोपी, जैसे रोटी, टोपी, कापी। अगली सरगर्मी में हमें इस तरह से अल्फाज बनाने हैं। टा, फी। ये सारी सरगर्मी आपको क्या करनी है? हर्फ को हर्फ से मिलाकर आपने लफ्ज़ बनाना है, जैसे बो, री। इस तरह से ये सरगर्मी मुकम्मल करनी है। देखिए, टाफ़ी, बोरी और बकरी। अगली सरगर्मी में आपको इन हरूफ और अल्फाज बाजी, दादी, आदि, हाजी, इन पर पेंसिल फेर कर लफ्ज़ मुकम्मल करने हैं। ये है जी ये से अल्फाज साजी। ये से अल्फाज साजी में पहले हम अरकान साजी पढ़ेंगे और सबसे पहले क्या है? टे, पे। जब हम किसी हर्फ को बड़ी ए से मिलाएंगे तो वो ए की आवाज़ अदा करेगा, जैसे ते, बे, दे, जे, से, शे, रे, चे वगैरह। अब बताइए कि शीन बड़ी ए क्या बनेगा? शे। हे बड़ी ए हे। अब आपने इन अल्फाज के हरूफ अलग अलग करने हैं। काफ और बड़ी ए के, जीम बड़ी ए जे, लाम बड़ी ए ले। ईद पर कुर्बानी के लिए आपके घर कौन से जानवर आते हैं? बता दीजिए। और हर्फ काफ की दोस्ती हर्फ इल्लत बड़ी ए से करवाएं तो क्या बनेगा? के। शाबाश। अब हम 2 रुकनी अल्फाज पढ़ेंगे, जैसे जा, ते, जा, ते, ता, ले, ता, ले, ता, रे। बाजे, बाजे, डाले, जागे, जाने, लाते, मारे। दाने, ताज़े।
کالے چائے۔ اب ہم اس کی مشق کریں گے، اور ہم نے یہاں پر کیا کیا ہے، ارکان ملا کر لفظ بنائے ہیں۔ جیسے دیکھا ہے کہ جاگے، تو یہ آپ کے سامنے ہے، جاگے، کالے، صوفے، گائے وغیرہ۔ یہاں خالی جگہ میں ہمیں درست حرف لکھ کر لفظ بنانے ہیں۔ تو یہاں پر سوتے، اور کیا بنتا ہے، تے۔ اگر ہم یہاں پر تے لگا دیں تو سوتے اور روتے لفظ بنتا ہے۔ اگلی سرگرمی بھی اسی طرح ہے، تو یہاں پر اگر ہم لام لگائیں گے تو تالے اور سالے بنے گا۔ اسی طرح ہمارے پاس ایک سرگرمی ہے جس میں ہمیں پینسل پھیر کر جاتے، تارے، ڈالے، سارے، لائے وغیرہ لکھنے ہیں۔ یہاں ہمارا یہ سبق ختم ہوا۔ ہم نے ارکان سازی اور الفاظ سازی سیکھی۔ آپ اس کو دہرائیے، اپنا خیال رکھیے گا۔ جزاک اللہ خیرہ۔